ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نمير له ولا مثل له ولا مثيل له ولا مماثل له ولا ند له ولا ضد له أزلي أبدي سرمدي ميمودي لا أول له ولا آخر له ونشهد أن سيدنا ومولانا وسندنا وشفيعنا وحبيبنا وطبيبنا وطبيب قلوبنا وشفاء صدورنا وقرة عيوننا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فقد قال الله تبارك وتعالى في الكلام القديم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله يحب الذين يقاتلون في سبيله صفا كأنهم بنيان مرصوص صدق الله مولانا العلي العظيم آقا نام دار مدینے دے تاجدار حبیب کردگار محبوب رب العالمین شفیع المذنبین رحمت للعالمین خاتم النبیین قائد الغر المحجلین علیہ الصلاۃ والتسلیم دے دربار در بار دے وچ نہایت خشوع اور خضوع دے نال ہدیہ صلاۃ و سلام پیش کرو صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيد الأنبياء وعلى آلك وأصحابك يا ميم الرجاء الصلاة والسلام عليك يا شفيعنا يوم الجزاء الصلاة والسلام عليك يا سر الله المخزون على آلك وأصحابك يا عالم ما كان وما يكون دوستو اور بزرگو وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ اسی پھیر پھیر کے لے آنے ہیں دنوں کدی سکھ کدی دکھ کوئی پیدا پہ ہوتا ہے کوئی جاتا پہ ہے کسی کی شادی نہیں کوئی مردہ پہ ہے مختلف حالات دے وچ زندگی گزرتی پئی ہے لیکن زندگی وہ ہے جو اللہ دی رضا واسطے ہو گئے جس نے عبادت کیتی ہے تو رضا الہی واسطے کیتی ہے دوزخ دے ڈر کو نہیں کیتی کہ اس کو میں بچ جاواں جنت دیاں نعمتاں واسطے نہیں کیتی کہ وہ مینوں حاصل ہو جاویں بلکہ رب تے رب دا رسول راضی ہو جائے اس واسطے وہ عبادت کرتا ہے تو اس سے متعلق رب تعالیٰ اپنے محبوب نو فرماتا ہے وَاصْبِرْ نَفْسَكَ مَعَ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ يُرِيدُونَ وَجْهَهُ وَلَا تَعْدُ عَيْنَاكَ عَنْهُمْ اے میرے محبوب اپنی ذات نو ان لوکاں دے نال رکھو ہر وقت جڑے لوگ صرف اللہ نو راضی کرن واسطے عبادت کرتے ہیں صبح شام ولا تعدو عیناک عنہم دونوں اکھاں انہاں کولوں پھیرو نہیں اے مقام حاصل تاں ہوندا ہے کہ حضور دی نگاہ کرم انہاں دے اُتے ہی رہندی ہے ہر وقت وہ رات ہوئے دن ہوئے جنگل ہوئے چاہے آبادی ہوئے چاہے مسجد دے وچ ہوئے چاہے گھر دے وچ ہوئے چاہے سفر دے وچ ہوئے چاہے حضر دے وچ ہوئے چاہے خوشی دے وچ ہوئے چاہے غمی دے وچ ہوئے تو اللہ نو راضی کرن واسطے وہ سارا کام پیا کرتا ہے تو اللہ تعالیٰ نے اپنے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرماتے ہیں کہ اپنی ذات انہوں نے نال رکھو اور انہوں نے کولوں دوویں اکھاں موڑے ہی نہیں ہر وقت انہوں نے تکو
کہ جن اندر تے نگاہ مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم پیدی رہے. دیکھو نا انعام مرنے تو بعد اے دنیا گزر جان دے بعد عالم برزخ گزر جان دے بعد 50,000 سال دا دن قیامت دا گزر جان دے بعد پل صراط تو گزر جان دے بعد جیڑی چیز جنت دے وچکار ملنی ہے وہ دو نعمتاں نے وہ انعام دو نے. ایک انعام یہ ہے فدخلی فی عبادی, دوسرا انعام ہے ودخلی جنتی. جڑا اعلی انعام ہوتا ہے وہ پہلے تقسیم کیتا جاتا ہے تے ادنا جڑا ہوتا ہے وہ بعد تقسیم ہوتا رہتا ہے. ایدیاں جتن کٹن دے بعد جڑے نے جنت دے وچ جانے ہیں نا اس ویلے رب تعالی نے جڑا بڑا انعام ہونا ہے وہ کی فرمایا ودخلی فی عبادی, میں اپنے پیارے دے مجلس دے وچ تینو بہی سکاں, انہاں دی زیارتاں دے کولوں تینو مشرف کر سکاں, انبیاء علیہ الصلوۃ والسلام دی زیارتاں تینو نصیب ہو سن, شہداء دی زیارتاں تینو نصیب ہو سن, صدیقین دی زیارتاں تینو نصیب ہو سن, اور صالحین دی زیارتاں تینو نصیب ہو سن. اس واسطے کر کے بڑا انعام یہ ہے کہ وہ لوگ نے جنہاں نو دنیا دے وچ ہی وہ چیز جڑی بڑا انعام ملنا ایتھے مل گئی ہے انہاں دا مقام کی ہوئے. سید الانبیاء دی زیارت ہر وقت وہ کردے رہے نے, جب تو مشرف با اسلام ہوئے نے حضور صلی اللہ تعالی علیہ وسلم دیدار کردے رہے نے, انہوں دی مجلس دے وچ بیٹھے رہے نے, انہوں نے پیچھے نمازاں پڑھیے نے, انہوں نے یکر حضور صلی اللہ علیہ وسلم نے تکبیر تحریمہ آ کے تے اللہ اکبر فرمایا ہے تو انہوں نے بھی نال اللہ اکبر کہہ لیا, حضور نے ہاتھ بندے نے تو انہوں نے بھی ہاتھ بن لے, حضور نے قرات انہوں نے سنی ہے, حضور دے رکوع دے نال رکوع کیتے نے, حضور دے قومے دے نال قومہ کیتے نے, حضور دے سجدے دے نال سجدہ کیتے نے, حضور دے جلسے دے نال جلسہ کیتے نے, حضور صلی اللہ علیہ وسلم دے اتحیات پر ان دے بعد تشہد دے نال تشہد کیتے نے, اور حضور دے سلام دے نال سلام دے رہے نے, تے حضور مڑ کے بیٹھے نے تے زیارتاں کیتیاں نے, انہاں دا مقام جو ہے تو وہ مل گیا انہاں نو جڑا جنت تے جا کے ملنا ایتھے مل گیا. جڑے نال زندگی ظاہری دے وچ بھی نال تے ہور مزار شریف دے وچ بھی نال روضہ اقدس تے بھی نال, علماء دا اجماع اور اتفاق ہے تمام مقامات دے نالو عرش الہی تو افضل, جنت الفردوس تو افضل, اور کوثر و سلسبیل تو افضل, جنت دی ہر نعمت تو افضل, کعبے تو افضل, بیت المقدس تو افضل مقام ہے تو حضور صلی اللہ علیہ وسلم دے روضہ مقدس. جڑے نے جنت دے نالو اعلی مقام انہاں نو ایتھے مل چکا ہے تو انہاں دا مقام کی بلند ہو, اور کی چاہیے. پھر دیکھو نا ایک بندہ کسی کو پکھا جلیندا پیا اپنے کسی بزرگ نو پکھا جلیندا کھلوتا ہے, نال دے بیٹھے نو جلا آوے گا کہ کوئی نہ, مقصود اس دا ادھر ہے کہ بھائی اس نو جلا لیکن دھکے نال ادھر بھی آ جانا جلا, سمجھا گئے نہیں. تے جیڑیاں رحمتاں تے برکتاں اے فیوز و برکات حضور دی ذات دے اوپر اللہ تعالی نازل فرماندا ہے اس دے کول بہرہ بر ہیڑو نال والے کے کوئی نہیں, انہوں دی شان نو کون پہنچ سکتا ہے. صرف نسب جڑا ہے تو یہ کافی نہیں جب تک نسبت نہ ہوگی, نسب کافی نہیں. ابو راب سکا چاچا ہے کہ کوئی نہیں, حضرت علی دا وڈا بھائی طالب جڑا ہے وہ سکا پتریر ہے کہ کوئی, اس کو کیوں نہیں مقام ملیا, اتبا تے اتبا نو کیوں نہیں ملیا, سمجھا گئے. رشتے تو انہوں نے بھی ہیں کہ کوئی نہیں, نسب کے لحاظ دے نال ابو لہب جڑا ہے اس نو وہ لبو ابو لہب کیوں سرندے ہیں, حسین و جمیل سب تو زیادہ ہا انہوں دے وچ, اور چمکدا ہا اس دا چہرہ جس طرح نال سونے چمکدا ہے یا انگارا چمکدا ہے نا اس طریقے دے نال, جوان بھی ہا, ہاشمی بھی ہا, مطلبی بھی ہا, اور قریشی بھی ہا, اور حضور دا چاچا بھی ہا. بول اللہ تعالیٰ نے کی فرمایا تبت یدا ابی لہب تب,
ما اغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامراته حمالة الحطب في جيدها حبل من مسد. او تیرے دوویں ہاتھ ٹوٹ پے نو ابو دار ابو لاب تبت یدا ابی لہب او ٹوٹ مرے تب ما اغنى عنه ماله وما كسب تنے مال بھی فائدہ نہ دے وے تے نو اور کمائی بھی فائدہ نہ دے سیسلا نارن ذات لہب الامبے علی اگ دے وچ سڑدا رہے تے تیری بیوی جڑی ہے پھا لائے کے تے او مرے اے کیوں فرمایا کہ حضور دے نقش قدم دتے نہیں چلے. کلمہ شریف نے اس پڑھیا حضور نو محمد الرسول اللہ سمجھ کے دے اس نو نہیں ویکھیا اس وَتَرَاهُمْ يَنْظُرُونَ إِلَيْكَ وَهُمْ لَا يُبْصِرُونَ میرے محبوبا تو ویکھے کا ویکھے گا کافر نو تو اڑے تاڑ تاڑ وے دے پر دیکھ لے نہیں ينظرون إليك وهم لا يبصرون او ویکھ دے کوئی نہیں. اللہ اکبر. سلطان محمود غزنوی نے ابو الحسن خرقانی رحمت اللہ تعالی علیہ دے کول پوچھیا کہ بھائی یزید بستامی کس پائے دے مرد نے تے بزرگ نے. انہوں نے جواب دیتا کہ بھائی یزید بستامی او ہستی ہے کہ جڑا انہوں نے ویکھ لے او جہنمی نہیں رہدا جنتی ہو جائے. وہ بادشاہ سوال کرنے والا اس نے آخیا بھائی ابو جہل تے ابو لہب وہ حضور نو ویکھتے رہے وہ جہنمی رہے کہ بایزید بستامی کا حضور نال وڈا مقام ہو گیا جڑا انہوں ویکھ لے جنتی ہو جاتا ہے. آپ نے فرمایا خدا دی قسم ابو لہب ابو جہل نے محمد اور رسول اللہ نو دیکھا ہی نہیں وہ محمد ابن عبداللہ ہی دیکھتا رہا محمد اور رسول اللہ ایک باری ویکھ لیا اور جنتی ہو جاتا اس نے محمد اور رسول اللہ نو دیکھا ہی نہیں وہ ویکھتا رہا محمد اور رسول اللہ کی بجائے محمد ابن عبداللہ عبداللہ دا بیٹا اپنے ورگا جو سمجھی رکھیا اس نے وہ اس نے محمد اور رسول اللہ نو دیکھا ہی نہیں. اسے ترجمہ انہوں نے کیتا وَتَرَاهُمْ يَنْظُرُونَ إِلَيْكَ وَهُمْ لَا يُبْصِرُونَ. تو دوستو حضور نو دیکھو اے بھی عبادت تے حضور نے فرمایا حضرت علی المرتضیٰ دے چہرے نو ویکھنا اے بھی عبادت. جس نے حضور نو ویکھ لیا اس دا چہرہ ویکھنا بھی عبادت ہے. اللہ اکبر. تو ہر ایک دا مقام ہے دنیا دے وچ بھی رہا ہے برزخ دے وچ بھی ہے اور قیامت والے دن بھی ہوئے گا. صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دا مقام سب تو بلند ہے. ان اکرمکم عند اللہ اتقاکم جڑا خدا دے جس دے دل دے تقوی اور پرہیزگاری حد تو زیادہ ہوئے گی وہ اکرم تے مکرم تے معظم اللہ دی بارگاہ دے وچ بھی ہوئے گا. تو حضرت سیدنا صدیق اکبر اور سیدنا علی المرتضیٰ دے درمیان بڑی دوستی اور محبت ہے بڑی محبت ہے. جس وقت حضور صلی اللہ تعالی علیہ وسلم نے یہ فرمایا النظر الی وجہ علی عبادت حضرت علی المرتضیٰ دا چہرہ ویکھنا عبادت ہے تو او مفسرین نے لکھا ہے کہ کان ابو بکر ینظر دائما ينظر الى وجه علي انہاں دی مجلس جڑے علی آوینا حضرت علی المرتضیٰ انہاں دا چہرہ دے دے رہندے یہ عمل حالت حضور صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے کہ میں انہاں دا چہرہ ویکھدا رہاں کیونکہ حضور نے فرمایا انہاں دے چہرے نوں ویکھنا عبادت ہے. یہ محبت ہے یا نہیں یہ دشمنی ہے یا دوستی ہے؟ اللہ یہ کرے مچھر تے چچوڑ لکھ دیویں نبی تے علی نوں تو وہ دوست ہوئے اسی انہوں نے تعریف کریے تو اسی دشمن ہوئے سن چکی ہو نا لعنت اللہ علیکم دشمنان آل بیت. ہوں جو کچھ کرتے ہیں وہی بیان کریں گے مارے گئے لٹے رہے کچھ نہ رہا اس کو سوا بھی کچھ بیان کریں گے مارے گئے لٹے گئے کچھ نہ رہا یہ کچھ ہی ہے اور ظالما تیرا کھ نہیں رہا انہوں نے سب کچھ لے لیا نہیں رہا تو تیرا کھ نہیں رہا انہوں نے سب کچھ مل گیا اللہ تعالی راضی ہو گیا اللہ کا رسول راضی ہو گیا قرآن پاک نو
اجاگر کیتا اور دنیا دتوں جان دے بعد بھی اس دے نال محبت رکھی اور نیزے دتے بھی پڑیا اپنے والو تو توہین کرن دے پے ہن بھائی اس چلا ڈیرے دتے وکھائیے سارے نو آئے نے جڑا مخالفت کرن دا یزید دی وہ آئے نے لیکن رب تعالی نو اے منظور نہیں کہ حضرت امام علی مقام نیزے دتے قران پاک پڑھن تے چھلے رہے انہاں دا سر اے نہ رہے انہاں دے سینہ تو اوچا رہے انہاں دے سینہ تو اوچا رہے وہ توہین کرن دے نے رب تعالی اس دے وچ وی تعظیم انہاں دی کرن دا علی کا گھر بھی وہ گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جہاں نکلا وہی شیر خدا معلوم ہوتا ہے یہ چیز یاد نہیں رہتی انہاں دی شجاعت نہیں بیان ہو سکتی انہاں دی بہادری نہیں بیان ہو سکتی انہاں دی استقامت نہیں بیان ہو سکتی انہاں دا دین دے اوپر سب کچھ لٹا دینا اس نو پتا کوئی نہیں اس کا پتا کوئی نہیں کدی یہ بھی بیان کیتا ہے انہوں نے اج بھی جڑے نے تادیا کٹتے ہیں یا گھوڑا کٹتے ہیں اس کے بچی توہین ہے جی تم سمجھو تو وہ کوچ جی تو پگڑی ہوتی ہے وہ مسلم کی نہیں ہوتی وہ گھوڑے کی کوچ تو بدی ہوئی ہوتی ہے کہ کوئی نہیں بدی ہوتی ہے وہ کہیں بھی پگڑی ہے جی کوچ کے اتنے رکھی ہوئی ہوتی ہے امام حسین نسبت ادا ہی ہے نا بارے حقیقت یہ نہیں لیکن نسبت تو ادا ہی کی ہے سر کہ امام حسین کی پگڑی ہے وہ تو تیر ٹونگے ہوئے میرے جہاں اس پگڑی وہی امام حسین کی کہہ کے تو تمہیں تیر پیا ٹوگیتا ہے وہ سمر نہ گھٹ مڑ سارے وہ تماشا ویکھن جاتے امام حسین کی پگڑی کی توہین ویکھن جاتے اس جی اس ذلت کیتی ہے اس ذلت نو ویکھن واسطے جاتے یا ایمان کا تقاضا ہے مڑ کیوں جانے ہو اور اتنے تو ہم نے ہی ہوا جڑے نہیں جانے تو کئی وہ سر ادو ویک کے ہی دور سے پہلو وہ ہے ان کی حاضری دے لے قیدی بنتے ہیں کیوں بنتے ہیں امام زین العابدین رضی اللہ تعالی عنہ انہوں نے ہتھ کڑی لگائی تھی یزیدی اسے واسطے بنتے ہیں جڑا قیدی ہون واسطے جانتا پیا وہ تو بنے حسین جی امام زین العابدین ہاتھ کڑی لائی کہے کھولی کہے یزیدیاں ایک نہ آخنا یزیدیاں وہ تو دمشق وچ بیٹھا کمینہ وہ تو بھیجو لائی نہ وہ یزیدیاں ہیں یا کوئی نہ ہوں یہ جڑا ہاتھ کڑی بنا کے لے جاتا ہے سونے کی ہوگی چاندی کی ہوگی وہ لے لینا ہے کہ کوئی نہیں لاؤن والے بھی پیسے لینے کھولن لگے بھی پیسے لینے جہاں ہاتھ کڑی سونے چاندی کی لائے گیا وہ بھی اس نے لائے لینی دسو نے واضح طور دے کہ اس ویلے بھی ہاتھ کڑیاں مارن والے اسی ہاں سے ہوں بھی مرنے پے ہیں اس ویلے بھی کھولن والے اسی ہاں سے ہوں بھی کھلن دے پے ہیں اس ویلے بھی مال آل بہت کھا والے اسی ہاں سے ہوں بھی کھانے پے ہیں یہ تو شہادت چنگی ہوئی نے جڑے یہ کریں والے اسی انہوں کی شجاعت بہادری بیان کریے اللہ تعالیٰ کے فرمان کے مطابق ان اللہ یحب الذین یقاتلون فی سبیلہ اللہ تعالیٰ بڑا محبوب رکھتا ہے اس شخص کو یقیناً حتمن قطعاً شکو صبح بھی اس گنجائش ہی نہیں انہا لیا رب تعالیٰ نے پہلو یقیناً حتمن قطعاً اللہ تعالیٰ محبوب رکھتا انہوں لوگوں جڑے اللہ دے راہ دے وچ جنگ کرندے نے لڑائیاں کرندے نے انہوں محبوب رکھتا کانہم بنیان مرسوط اس طرح ڈٹ جاندے نے جویں سیسا پلائی دیوار ہوتی ہے وہ نہیں ہلدی وہ بھی نہیں ہلدے اس وچوں تے ڈٹ کے کھلوتے ہوئے اس ویلے اللہ تبارک تعالیٰ انہوں محبوب رکھتا پیا یہ تھی حضرت امام علی مقام جہائی کو کوئی نہ انہوں نے نال جڑے چلن والے ہیں انہوں نے دکھائی کی کوئی نہ آل بیت کے تمام افراد نے یہ چیز آئی کی کوئی نہ پھر راضی رب ہو گیا کہ کوئی نہ ہو گیا وہ راضی ہو گیا پٹے پٹے رب رات راضی ہے وہ راضی ہے جی یہ پٹے
یہ چیز حضرت امام زین العابدین نے کوفے دے بازار دے جڑے نے انہاں دی زنانی پٹے دی پیاں ہن اے آپ لکھی ہے احتجاج تبرسی دے وچ سمجھا جی او پٹے دی پیاں تے انہاں نے فرمایا او جے پر ہن جو پٹیں دے پے سانوں مارن والا کوڑے سانوں شہید گن تے کیتا ہے او تسی جو روندے ہو من قتل نہ سانوں قتل کئی کیتا ہے یہ چیز کس اس ویلے محسوس کر لے امام زین العابدین نے کہ کوئی ہوتا ہے حضرت زینب رضی اللہ تعالی عنہا انہوں نے کی فرمایا او غدارو کوفیو بے دینو تو شرم نہیں ہوتی بلا کے ہی رسلو کرنا ایسا دینا کتنے خط لکھے نے انہوں نے تو بلایا ہے 12,000 خط انہوں نے لکھے نہیں رہنی ہے کتابہ جلا العیون میں موجود ہے اور نہ کتابہ جی 12,000 خط لکھے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے کوفے والے نے کہ ادھے تشریف لے آؤ کہ اسا تہاڈے حد اتنے بیعت کرے نے یہ جی نہ ہو کہ اسی مردے رہیے اور مجبور ہو کے اسی بیعت کر لئیے کتنے تائیں اسی نہ دکھ دے وچ رس کتنے تائیں اسی بچے کہیندے رس کتنے تائیں ساری بیستیاں ہونیاں رس تسی جلدی ہو 150 خط ہی کے دن دے وچ پہنچدا ہے اخیر تے اخیرلے خط دے وچ یہ لکھیا گیا اے امام عالی مقام تسی تشریف لے آؤ اسی چشم برا ہیں یہ تر تسی نہ آئے ساڈے کول تے قیامت والے دن رب ساڈے کول وی پچھے گا تے ساڈے کول وی پچھے گا کہ تسی کیوں بھی بیعت یزید دی کر لئی آئے اسی اکثر کہ تیرے محبوب دے دواسے نو اسی بلاندے رہے ہیں وہ نہیں آیا تے اسی مجبور ہو گئے ہیں یہ اللہ دی بارگاہ دے وچ اس دا جواب ساڈے کول ہے تے بے شک نہ آو تے جے کرے تے جواب کوئی نہیں تے جلدی آ ہن امام حسین مجبور ہوئے کہ کوئی نہ ہو جاون آپ نے وعدہ کر لیا آمد مکے شریف دے وچ اس ویلے مکے شریف چلے گئے سن عبداللہ ابن زبیر رضی اللہ تعالی عنہ انہوں نے بھی بیعت کوئی نہ کیتی تے حجاز دی حکومت صوبہ حجاز انہوں نے خود سنبھالی ہوئی ہے اس تے یزید دا آمد جاون اس دا کوئی تعلق نہ رہا نہ رہتا انہوں نے اور پھر شہید بھی ہوئے نے بعد دے وچ کار کہ 22 دن انہوں نے لاش رہی سولی دوتے وہ عبداللہ ابن زبیر کون نے حضرت زبیر دے بیٹے نے کہ زبیر دے گھر کون آئی حضرت صدیق اکبر دی بیٹی اسماء سمجھا گی اس نے پتر نے سمجھا یہ اس نے پتر نے حضرت تو عبداللہ 100 سال دی عمر انہوں نے ہو چکی ہے دند مبارک سارے سلامت ہیں حضرت اسماء رضی اللہ تعالیٰ کوئی دند نہیں گریا حوصلہ اتنا ہے باہر نکلیا نے تو پتر دی لاش 22 دن ہو گئے سولی دوتے آپ فرما دیا نے اس جوان نے اپنی سواری تو کدا اترنا ہے منہ سے تھپڑ نہیں مارے ہائے وائے نہیں کیتا کوئی گل نہیں کی تھی اکھی نال ویکھ لیے پئیے نے فرمایا اس جوان نے اپنی سواری تو کدھر اترنا یہ حوصلے نے انہوں نے حضرت زبیر پتہ ہی کون ہے حضور دے ہم زلف نے ساڈو نے ایک بیٹی صدیق اکبر دی حضور دے گھر ہے ایک بیٹی صدیق اکبر دی حضرت زبیر دے گھر ہے حضور دی پھپھی صفیہ دے بیٹے نے حضرت زبیر عوام انہوں نے باپ دا نام ہے ماں دا نام صفیہ ہے صفیہ دے بیٹے نے وہ انہوں نے والدہ نے اور عوام وہ انہوں دا باپ ہے عوام کون ہے حضرت خدیجت الکبریٰ دا سکا برا ہے حضرت خدیجت الکبریٰ دا سکا برا ہے یہ زبیر پھر کون ہے اے ہوئے بھتیجے حضرت خدیجت الکبریٰ دے تو حضور دے پھپھیر ہوئے کہ حضور دے ہم زلف بھی زبیر ہوئے اور جس ویلے غزوہ احزاب ہویا ہے تو اندھیری آئی ہے کہ واہ بلو نے تو برول آیا ہے کہ ٹھنڈک سخت آئی
انہوں نے گھوڑے شوڑے تے خیمے شیمے کافروں کے سارے جن اڑ گئے. آپ نے فرمایا حضور نے کہ کون ہے انہوں کی خبر لائے کے ہوتا ہے؟ حضرت زبیر اٹھیندے نے. یا رسول اللہ میں خبر تو لایا ہوں نا لیکن کپڑے میرے کوئی نہیں تو باہر برف پہ ہی وسنی ہے. ہوں حضور صلی اللہ علیہ وسلم نے انہوں کے اتنے ہاتھ پھیریا اپنا ہاتھ مبارک پھیریا کہ فرمایا جا فدا کا ابی و امی میرے ماں باپ تیرے تو قربان ہوئے جا خبر لے کے. زبیر نے تعلق ہے حضور دے نال کے کوئی نہیں اور بہتر ہے تعلق ہے کہ کوئی نہیں انہوں کا ہاشمی ہے ان کے کوئی نہیں. اے حضرت زبیر رضی اللہ تعالی وہ فرماتے ہیں جتنے تائیں میں باہر پھردا رہا مینو پگو روندا رہا حضور دے ہاتھ مبارک دی برکت یہ ہے. واپس ہوئے ہاں تو پھر سردی لگی ہے بھائی جس تو حضور صلی اللہ علیہ وسلم اپنے والدین نو فدا کریں تو فدا کا ابھی وہ امی جیسے حق فرمائیں وہ مقام کتنا اچا ہو. پھر غزوہ احزاب دے وچ بھی حصہ لیا احد دے وچ بھی حصہ لیا پھر جڑا ہے تو غزوہ خیبر دے وچ بھی حصہ لیا تبوک دے وچ بھی حصہ لیا سارے غزوات دے وچ کارو رہے. یہ ہے حضرت زبیر رضی اللہ تعالی صدیق اکبر ستمی جا تو حضور نال مل جاتے ہیں. عمر فاروق رضی اللہ تعالی نو دسویں جگہ تو حضور دے نال مل جاتے ہیں. حضرت عثمان غنی رضی اللہ تعالی نو کدی کدو تری جا تو تے کدی کدو پنجویں جا تو مل جاتے. حضرت عثمان غنی رضی اللہ تعالی نو والدہ ہے اروا اروا بیٹی ہے بیدا دی تے بیدا پھپھی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم حضور دی پھپھیر دے پتر دے سمجھا گے تعلق ہے اس سے سارے کے کوئی وکھرا ہے سارے ہی کو ہے تعلق گہرا ہے رشتے داری گہری ہے. پھر ادھر حضرت عثمان عفان دے بیٹے تے عفان جڑا ہے امیہ دا بیٹا امیہ عبد شمس دا بیٹا تے عبد شمس جڑا ہے تے عبد مناف دا بیٹا ایتھو رل گئے ابو حضور دے نال تعلق ہویا تے کوئی نہ ہویا. پھر خصوصیت جڑی حضرت عثمان غنی دی حضور دے نال ہے آدم علیہ السلام کو لگ کے قیامت تک یہ خصوصیت ہور کسے دے وچ نہیں جڑی حضرت عثمان دے وچ. ایک نبی دیا دو بیٹیاں یتیم بعد دیگر انہوں نے نکاح چاہیے نے آدم علیہ السلام کو لگ کے قیامت تک کوئی ایسا بندہ نہیں کہ ایک نبی دیا دو بیٹیاں اسے گھر چاہیے انہوں نے چاہیے. یہ صرف خصوصیت حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نو حاصل. یہ نہ حضرت علی مرتضیٰ نو حاصل ہے نہ حضرت صدیق اکبر نو حاصل ہے نہ عمر فاروق نو حاصل ہے نہ جڑا ہے تو اور کسی صحابی نو حاصل ہے بلکہ آدم علیہ السلام کو نو لگ کے قیامت تک ہوں تو نبی اور کوئی بھی نہ ہونا. ایک نبی دی دو بیٹی ہیں صرف حضرت عثمان غنی رضی اللہ. اس سے واسطے انہوں کا نام زندو رہن ہے انہوں کا بھی پانی بند کیتا گیا یہ چالی دن بند کیتا گیا ایتھے ترائے دن بند ہویا ہے انہوں کا پانی چالی دن بند ہویا لیکن آپ کا معمول ہا ایک ختم قرآن مجید کا دن نو فرماندے سن ایک رات نو فرماندے ایس پانی بند ہون دے وچ آپ دے رفت لوگوں کی نہ ہون دے وچ کوئی چیز ادھر کوئی بندہ ادھر جا نہیں سکتا. اس حال دے وچ بھی آپ نے قرآن پاک کی تلاوت نہیں چھڈی وہ دو ختم ہمیشہ کرتے رہے حتیٰ کہ جس وقت آپ کا سر تننے کو جدا کیتا گیا اس وقت بھی قرآن پاک پڑھتے پے سن اور قرآن مجید ہوں بھی مستلطریت موجود ہے اور اس اسے چھیٹے آپ دے آپ دے خون نے اس اسے موجود نے بس یفی کہ اللہ بس کبھی العلیم یہ آیا تو کریم انہوں کی زبان اتنے آئی جس وقت وہ اب شہید ہوئے. آپ دے غلاموں نے اجازت طلب کی کہ اسی نے بلوائیوں کا مقابلہ کر سکنے ہاں سانو اجازت دیو. آپ نے فرمایا مینو رات خواب دے وچ حضور صلی اللہ علیہ وسلم کی زیارت ہوئی ہے کہ حضور نے فرمایا کہ کل دا کھانا تو ساڈے نال کھانا
تو فرمایا میں اجازت نہیں دیتا کہ حضور نے مدینے شریف دے وچ کر میری وجہ تو خون پورے ہی ہو گئے، یہ میں نہیں کروں، یہ حوصلہ ہے، یہ محبت ہے، کہ ہے کہ نہیں؟ انہوں کا لقب ذنورین ہے، پتا ہے ذنورین کیوں لقب ہے؟ اس واسطے جو دو حضور نور، حضور دی اولاد بھی نور، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کو نور کا، تو ہے عین نور، تیرا سب گھرانہ نور کا، حضور نور، حضور دی اولاد بھی نور، تے دو بیٹیاں حضور دیا انہوں نے گھر دے وچ نے، اس واسطے آپ زندو گئے، ایک وجہ اے بھی ہے، ایک وجہ قیامت والے دن ظاہر ہوئے گی، چلو خلفا دی صدیق اکبر سورے حضور جوائی، عمر فاروق سورے تے حضور جوائی، صدیق حضرت عمر فاروق داماد حضرت علی سورے، ہوں کیوں مکرتے ہیں؟ بھی حدیث ایمانیہ کتابوں میں موجود نے کہ حضرت علی دی عباس نے انہوں نے مجبور کیتا نکاح واسطے، نکاح کر کے دے چلے انہیں، لیکن ہم بستری حضرت عمر فاروق نے انہوں کی بیٹی نال نہیں کیتی، آپ نے جنیا ایک منگائی شام دے علاقے دے وچوں، صحیقہ اس کا نام دسے دے رہے، صحیقہ اس نو ہم شکل بنایا اپنی بیٹی نے، اپنی بیٹی لکا لئی تے او جڑی آئی جنیا او حضرت عمر فاروق دے گھر بھیجندے رہے، پتا ہے نکاح میری بیٹی نال ہے تے اس طرح ہونا تے بنا ہونا تے حضرت نبی کرائیندے رہے، بے ایمان اور توہین کی کرنی ہے حضرت علی دی، حضرت علی دی توہین ہے یا نہیں ہے؟ ایمان نال دسو توہین ہے کہ کوئی نہیں؟ آل میں بھی توہین نہ کیتی کہ کوئی نہ کیتی؟ یہ سنن واسطے جانتے ہو انہاں بدماشوں کو جانتے ہو، وہ جنڑی ہمیشہ ہمیشہ رہی، جڑے نے حضرت عمر فاروق شہید کیتے گئے وہ دے وچ یہ نہیں منتے کہ ابو لولو نے جڑا ہے تو وہ اس نے آپ کا پیٹ چاپ کیتا ہے، سمجھائی؟ ابو لولی یہودی آئی، فیروز اس کا نام، فیروزے نو کیوں پہنتے ہیں؟ فیروزے کی تعریف وہ کیوں کرتے ہیں جڑے اپنے انگوٹھیوں کے وچ رکھتے ہیں؟ اس واسطے کرتے ہیں کہ عمر فاروق کا قاتل جڑا تو فیروز ہے، تعریف وہ کرتے کرتے تھکتے نہیں، تمہیں پتا ہونا چاہیے کہ انہوں نے ون ٹو تھری کہہ کے بھی بکواس کر لیں گے، ہاں وہ ادھر جو منگائی گئی ہے نکاح حضرت علی دی بیٹی نہ ہے کہ نہیں عمر فاروق نہ منتے ہیں، فاروق کافی دے وچ لکھیا اتنے بھی توہین کیتی نے جتنے منے بھی ہیں، ان اول فرج غصبت منا، یہ پہلا فرج ہے جہاں سارے کو کھو لیا گیا، حضرت علی دی بیٹی خاتون جنت دی بیٹی نو صاحبزادی بھی نہیں کہا گیا، نبی زادی دی بیٹی یہ بھی نہیں کہا گیا، ہاں جی قریشیا بھی نہیں کہا گیا، ہاں جی خاتون بھی نہیں کہا گیا، فرض تے مغیظ کہا گیا، یہ تو ہی نہیں، عقل دے تے پردے آئے نے کہ فرض نہیں، عقل گئی کوئی نہیں گئی، جو کچھ انہوں نے دل چ آیا وہ انہوں نے بیان کیتا، جیڑی داستان بیان کیتی جاندی ہے یہ داستان اس کو ادھرے تیر لگے تھے ادھرے لگے تھے ادھرے لگے تھے ایتھے لگا فلانا ایتھے لگا فلانے کا ایتھے لگا، یہ ساری جو ہیں تجاریوں کے بچ بہ کے وہ تاریخ مرتب کرتا رہا بئی مان بے خیرت کہ ہلے بہت ساری کشتی نہیں، وہ اپنی جان قربان لگی تھی تو تاریخ مرتب کرتا رہا جاڑیاں جمائے کے ساری آل بہت ہوتی اکھی کے سامنے کشتی رہی، اس بے خیرت کی تاریخ تو اعتبار ہوئے گا بیان کی جانے، رب کو لگ کے استنجے تھی اسی ملتے نہیں کسی یاد میں، انہوں کا کلمہ ہور انہوں کی نماز ہور انہوں کی بانگ ہور ہاں جی انہوں کا ناول ہور انہوں کا استنجا ہور انہوں کا وجو ہور، قرآن کا اصلی حرف اصلی قرآن کا اس سے اصلی اس سے ایک حرف بھی کوئی نہیں،
واللہ ما فیہ من قرآنکم حرف واحد. پھر احتجاج تبرسی نے جو لکھا ہے کہ جس ویلے 313 بدری صحابہ دی تعداد روئے زمین تے ایماندار شیعہ دی ہو جائے گی اس ویلے اصلی قرآن بھی آ جائے گا تے محمد بھی آ جائے گا. معلوم ہوا اس ویلے تائیں 313 ایماندار شیعہ کوئی نہیں زمین تے. میرا حوالہ غلط ہوئے تو میں چوراہے تے کھڑے کر کے تے گولی مار دیں, یہ صحیح ہوئے تو ایمان لیا تو ہی نہ قرار بہن. یہ تو نیو نیا اور کوئی نہیں. میرے کو لکھا رہا جو میرا حوالہ غلط ہوئے تو میں چوراہے تو کھڑے کر کے تو بشا گولی مار میں لکھ کے دینا, یہ صحیح ہوئے تو بڑی مار لیا. اس تو وڈا نیا تو کوئی نہیں نا دوستا. رب تعالیٰ نو راضی رکھنا سوکھا نہیں. حضرت زکریہ علیہ الصلوۃ والسلام یہ سر تو آرا رکھیا ہے کہ پیروں تک جڑا تو انہوں چیر چھڑیا ہے تو حکم ہوا کہ سی نہیں اکر لی. رب دی رضا انہوں نے اس طرح نال حاصل کی تھی. سمجھا؟ الحمدللہ رب العالمین. رب تعالیٰ فرمائے کہ وہ زندہ نے تو مڑ تو زندہ نو پٹینا میں خسمے ہی دیکھے نہیں نا انہوں نے بچو جنہوں جڑے پٹین دے تینو اسے ادھے جولی چاہ کے پوتر نو پیٹ کھا میں ویک سوچ تینو جڑا نا تو انعام دے مڑ چاول تینو کھوائی سی جی. یہ گل والد صاحب نے فرمائی آئی نٹھر کے ادھے بیچ اور نمبردار فوت ہو گیا وہ پتر دے کول ٹھٹے محمد شاہ دے لوگ آنے لگ پائے انہوں آخر تو شیعہ ہو جا وہ آخر دے اچھا ملک دی کرے سو ایک دارے گھرے بیٹھے سن تے ماں دے سامنے ایک گل انہوں نے کی وہ چلے گئے تھے اس کے پتر کی یاد ہے نہیں کہ نہیں جی کوئی نہیں اما جی کوئی نہیں گل آگے میں سمجھ گئی ہوں میں سمجھ گئی ہوں کوئی کفن واسطے پیسے لے ودی ہاں مولوی قطب دین اور ان سے بلا تے ایک تقریر انہاں دی چکرا جلسہ چکرا جیڑا خرچ ہویا او میرا ہویا سمجھ آ گئے مول تیری مرضی جیڑے پاسے چلی جاں چلا جاں. والد صاحب نو بلایا گیا مولوی محمد ذاکر نو بھی بلایا گیا پر اس دی گل تاں اتنے اتھوں تک نہ پہنچدی آئی. والد صاحب نے آگے بہ جا محمد ذاکر تیرے کول کوئی نہیں تقریر شکریہ نہیں ہوگی. پھر آپ اٹھے اتنے تھی وہ بھی گھوڑیاں سوڑیاں اٹھے آ نکلے وہ نمبردار کا پتر اٹھیویں لگا. والد صاحب نے آخیا خبردار ہے یہ مجلس محمدی ہے جتنے جگہ مل گئی اتنے باہر سے گھوڑیاں آپ کوئی پھڑ لی سی جگہ نہیں بن چڑ سے تو اتنے بیٹھے رہنا تو نہیں ہل رہی بہ گئے. والد صاحب نے آخیا وہ حیدر شاہ ٹھٹے محمد شاہ دا ایک اللہ یار شاہ ادھر بلو دا کے کلو دے جی فرمایا کہ جے کر یہ تو یقین ہے نا کہ حضرت امام حسین رضی اللہ شہید زندہ ہوں قرآن فرمائندہ کہ جی زندہ ہے تو آئے اللہ یار شاہ بیٹھے نے آئے حیدر شاہ بیٹھے نے یہ پتروں اٹھی کے پٹو جی تین برداشت ہو گیا تو تمہیں انعام دیتے نہیں تو مڑ میں جھوٹا وہ پٹین دے رہا ہے امام حسین کہ جے کر یہ تمہیں ڈانگے چاہ رہے جی تو مڑوں کو نہیں خسمے نیچے نہیں آتا. اس ویلے حیدر شاہ اٹھی کھلوتا پہ باغ یا بندہ اٹھ کھلوتا موڑی جی جتنے تھی میں تھوڑا سر نہیں نہ لایا میں زور کھانا وطن. والد صاحب نے فرمایا میں بیمار ہو گیا ہم کہ لوگ گئے ہیں گوڑے شریف حضرت پیر میر علی شاہ صاحب رحمت اللہ علیہ کو دعا کراون واسطے انہوں نے مراقبہ کیا تو فرمایا تمہیں انہوں کا کیا غم ہے مولوی صاحب کی عمر تو 90 سال ہے اکھے مولوی صاحب کی عمر 90 سال ہے. آپ نے فرمایا ہوں میری عمر ہی کہ 60 سال 30 سال میں کوئی نہیں مرنا ہے حیدر شاہ تو کھانا وطن سور میں 30 سال کوئی نہیں مرنا
ਕੁੜੀਆਂ ਬਾਰੀਆਂ ਚੋਂ ਟੱਪਣ ਦਾ ਵੱਲ ਸਾਨੂੰ ਕੋਈ ਨਹੀਂ ਹੁੰਦਾ, ਇਹ ਘਰ ਉਹ ਹੈ ਹੀ ਨਹੀਂ, ਉਹ ਰੂਬਰੂ ਦੀ ਮਾਰ ਕੇ ਟੁਰ ਜਾ ਸੀ। ਮਸਲਾ ਦੱਸਣਾ ਤੇ ਹੱਕ ਦੱਸਣਾ, ਜਿਹੜੇ ਨੇ ਉਹ ਜਿੰਨੀ ਹੈ ਉਸ ਨੂੰ ਸ਼ਕਲ ਆਪਣੀ ਬੇਟੀ ਦੀ ਦਿੱਤੀ ਹੈ, ਉਹ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਹੜੀ ਬਲਾ ਹੈ, ਕਿਦੂ ਦੀ ਹੈ ਨਾਰਿਣ, ਉਹ ਕਿਦੂ ਦੀ ਹੈ, ਉਸ ਨੂੰ ਬੁਲਾ ਕੇ ਸਹੀਤਾ ਉਸ ਦਾ ਨਾਂ ਹੈ ਜਿਹੜਾ ਲਿਖਦੇ ਨੇ, ਤੇ ਉਸ ਨੂੰ ਸ਼ਕਲ ਦਿੱਤੀ ਆਪਣੀ ਬੇਟੀ ਦੀ, ਤੇ ਉਹ ਆਪਣੀ ਬੇਟੀ ਘਰ ਛੁਪਾ ਲਈ ਤੇ ਉਸ ਨੂੰ ਵਿਜੇਂਦੇ ਰਹੇ, ਵਿਜੇਂਦੇ ਰਹੇ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਨਿਕਾਹ ਕਹਿੰਦੇ ਨਾਲ ਨਾਲ, ਤੇ ਜਾਂਦਾ ਗਲੇਂਦੇ ਕੌਣ ਪਏ ਨੇ, ਮੋੜ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਦੀ ਤੌਹੀਨ ਹੈ ਜਾਂ ਨਹੀਂ, ਅਜਿਹੇ ਮੁਹਿੰਮ ਨੇ, ਸੋਚੋ ਸਮਝੋ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਦਾ ਫਰਮਾਨ ਕੀ ਹੈ, ਰਿਆਲ ਕਸ਼ੀ ਦੇ ਵਿੱਚ ਮੌਜੂਦ ਹੈ, ਹੁਬੂ ਅਬੀ ਬਕਰਨ ਵ ਉਮਰਾ ਈਮਾਨ ਵ ਬੁਗ਼ਜ਼ੁਹੁਮਾ ਕੁਫਰਨ, ਮੁਹੱਬਤ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਤੇ ਉਮਰ ਫਾਰੂਕ ਦੀ ਇਹ ਐਨ ਈਮਾਨ ਹੈ, ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਬੁਗ਼ਜ਼ ਰੱਖਣਾ ਐਨ ਕੁਫਰ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਇਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮਿੰਬਰ ਦੇ ਉੱਤੇ ਕੂਫੇ ਦੇ ਵਿੱਚ, ਜਾਂ ਵੀ ਮਸਜਿਦ ਦੇ ਮਿੰਬਰ ਦੇ ਉੱਤੇ ਬਹਿ ਕੇ ਫਰਮਾਉਂਦੇ ਪਏ, ਰਿਜਾਲ ਕਹੀ ਸਫ਼ਾ 250 ਦੇ ਉੱਤੇ ਵੀ ਮੌਜੂਦ ਹੈ, ਲੈਨ ਉਤੀ ਤੋ ਮੇਰਾ ਜੋ ਨੇ ਯੁਫਦਲ ਲੀ ਅਲਾ ਅਬੀ ਬਕਰ ਨੂੰ ਉਮਰਾ ਵਾ ਉਮਰਾ ਲਓ ਜਲ ਲਲਹੁ ਵਦਲ ਮੁਫਤਰੀ, ਜੇਕਰ ਮੇਰੇ ਕੋਲ ਆ ਕੇ ਤੇ ਮੈਨੂੰ ਫਜ਼ੀਲਤ ਦਿੱਤੀ ਉਸ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਤੇ ਉਮਰ ਦੇ ਉੱਤੇ, ਤੇ ਮੈਂ ਉਸ ਨੂੰ ਉਹ ਹੱਦ ਲੈ ਸਾਂ ਜਿਹੜੀ ਮੁਫਤਰੀ ਤੇ ਕਜ਼ਾਬ ਨੂੰ ਲਾਈ ਜਾਂਦੀ, 80 ਕੋੜੇ ਉਸ ਨੂੰ ਬਰੇ ਸਾਂ। ਇਹ ਤਾਂ ਇਹ ਬਾਕ ਸੰਗ ਦੇ ਤੌਰ ਦੇ ਉੱਤੇ ਮਰਿੰਦੇ ਵਧੇ ਹੁੰਦੇ ਛੁਰੀਏ ਛੁਰੀਏ ਤੇ, ਬਈ ਤੱਕਣੇ ਹੋ ਜਾ ਵੀ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਦੇ ਲਿੱਤਰ ਜਲਦੇ ਸੀ, ਹੁਣ ਉਹ ਸਿਰ ਪੀੜ ਨਾ ਹੋਵੇ, ਕਾਬੂ ਪਕੜਦੇ ਵਾਲੇ ਹੁੰਦੇ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ। ਦੋਸਤਾ ਇਮਾਮ ਆਲੀ ਮਕਾਮ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ, ਹੁਣ ਇਹ ਮੈਨੂੰ ਦੱਸ, ਇਹ ਜਿਹੜਾ ਹੁਣ ਸਾਰੇ ਨੇ ਸ਼ੇਰਾਂ ਦੇ ਵਿੱਚ ਪੜੇ ਨੇ, ਹੱਥਾਂ ਦੇ ਉੱਤੇ ਲੈ ਕੇ ਗਏ ਅਲੀ ਅਸਗਰ ਨੂੰ, ਇਸ ਦਾ ਗੁਨਾਹ ਕੋਈ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਵੇਖਣੇ ਤਾਂ ਮੇਰੇ ਨਾਲ ਹੀ ਨੇ, ਇਸ ਨੂੰ ਤਾਂ ਗੁੱਡ ਪਾਣੀ ਦਾ ਚੜਿਓ, ਉਹਦੇ ਪਾਣੀ ਮੰਗੀਨ ਦਾ ਵਾਦਾ, ਤੂੰ ਦੁਸ਼ਮਣ ਦੇ ਨਲਕੇ ਤੂੰ ਪਾਣੀ ਪੀਵਣ ਜਾਣ, ਉਸ ਨੂੰ ਇਹਨੇ ਭਰ ਕੇ ਮੈਨੂੰ ਦੇ। ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਗਯੂਰ ਨੇ, ਗੈਰਤ ਵਾਲੇ ਚਿਖਾੜੇ ਤਰ੍ਹਾਂ ਪੀਂਦੇ ਕੋਈ ਨਹੀਂ, ਸਮਝਾਵੇ ਇੱਧੇ ਜਿਹੜੇ ਤਾਂ ਗਾਲੀ ਕਢਾ ਲਈ ਅਲਬੈਤ ਨੂੰ, ਤੇ ਸਾਰਾ ਸਿਆਲਾ ਜਿਹੜਾ ਤਾਂ ਸਾਨੂੰ ਤਸਾਜ ਨਹੀਂ ਲੇਟ ਦਿੰਦੇ, ਇੱਕ ਜਾਂਦਾ ਤੇ ਦੂਹਾ ਹੁੰਦਾ, ਇੱਕ ਜਾਂਦਾ ਤੇ ਦੂਹਾ ਹੁੰਦਾ, ਜ਼ਮੀਨਾਂ ਵੀ ਮੌਜੂਦ ਨੇ ਤੇ ਸਭ ਕੁਝ ਨੇ, ਉਹ ਪੇਲੇ ਹੋ ਉਹਨਾਂ ਪੇਲਿਆਂ ਦੇ ਪਿੱਛੇ ਟੁੱਟਦੇ ਹੋ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਫਿਰ ਕਿਸੇ ਸੈਯਦ ਨੂੰ ਤੁਸੀਂ ਨਾ ਵੇਖੋ ਕਿ ਬਈ ਸੰਗਲੀਆਂ ਨਾਲ ਪਿਟੇਂਦਾ ਪਿਆ, ਉਸ ਨੂੰ ਦੁੱਖ ਜ਼ਿਆਦਾ ਹੋਣਾ ਜਾਂ ਇਸ ਨੂੰ ਜ਼ਿਆਦਾ ਹੋਣਾ, ਡੂਮ ਨੂੰ ਜ਼ਿਆਦਾ ਦੁੱਖ ਹੈ, ਉਸ ਨੂੰ ਮੁਹੱਬਤ ਜ਼ਿਆਦਾ ਹੈ ਤੇ ਸੈਯਦ ਨੂੰ ਕਾਈ ਨਹੀਂ, ਖੁਦਾ ਦਾ ਖੌਫ ਕਰੋ, ਕਦੋਂ ਤੁਹਾਨੂੰ ਸਮਝ ਆਵਣੀ, ਵਾਲੇ ਸਾਹਿਬ ਹੱਟ ਗਏ, ਮੈਂ ਹੱਡਿਆ ਬੈਠਾ ਹਾਂ, 86 ਸਾਲ ਹੋ ਗਈ ਉਮਰ ਜੀ, ਇਹ ਕਦੋਂ ਤੂੰ ਸਾਡੇ ਸਮਝ ਵਿੱਚ ਆਉਣੀ ਇਹ ਗੱਲ। ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਬਿਲਾ ਇਜਾਜ਼ਤ ਖਾਮਿੰਦ ਦੇ ਜਿਹੜੀ ਔਰਤ ਬਾਹਰ ਨਿਕਲਦੀ ਹੈ ਕਬਰਿਸਤਾਨ ਵਿੱਚ ਜਾਂਦੀ ਹੈ, ਉਹ ਜਾਂਦਿਆਂ ਵੀ ਫਰਿਸ਼ਤੇ ਉੱਤੇ ਲਾਨਤ ਕਰਨ ਦੇ ਤੇ ਆਉਂਦਿਆਂ ਵੀ ਕਰਨ, ਔਰ ਉਸ ਦੀ ਇਬਾਦਤ ਕਬੂਲ ਵੀ ਕਾਇ ਨਹੀਂ ਹੁੰਦੀ, ਉਹ ਨਿਮਾਜ਼ਾਂ ਪੜ੍ਹੇ ਉਹਦੀਆਂ ਨਿਮਾਜ਼ਾਂ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਜੇ ਉਹਦੇ ਉੱਤੇ ਖਾਮਿੰਦ ਨਾਰਾਜ਼ ਹੋਵੇ ਰਾਤ ਗੁਜ਼ਾਰੀ ਹੈ ਅਤੇ ਨਾਰਾਜ਼ ਹੈ ਉਹਦੀ ਨਿਮਾਜ਼ ਕਾਈ, ਇਹ ਵਹੀਰੋ ਦੀਆਂ ਵਹੀਰੋ ਜਿਹੜੀਆਂ ਇੱਧਰ ਟੁਰੀਆਂ ਹੋਈਆਂ ਹੁੰਦੇ ਨੇ ਉੱਧਰ ਵੀ ਅਤੇ ਉੱਧਰ ਵੀ, ਇਹ ਹੁਣ ਕੀ ਹੋ ਗਿਆ, ਇਹ ਸਹੀ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਪਾਣੀ ਬੰਦ ਹਾਂ ਆਖਦੇ ਨਾ, ਜੇ ਪਾਣੀ ਬੰਦ ਹੈ ਤੇ ਅਲੀ ਅਸਗਰ ਦੇ ਗਲੇ ਸੇਵਣ ਵਾਸਤੇ ਕਰਕੇ ਪਾਣੀ ਨਾ ਮਿਲਿਆ ਜੀ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਮਜਬੂਰ ਹੋ ਗਿਆ ਉਹਨੂੰ ਜਾ ਕੇ ਮੰਗਣਾ ਪਿਆ, ਇਹ ਗੜੋਲੀ ਬੜੀ ਵਧੇ ਨੇ, ਜੇ ਗੜੋਲੀ ਹੈ ਤਾਂ ਪਾਣੀ ਬੰਦ ਕੋਈ ਨਹੀਂ, ਜੇ ਪਾਣੀ ਬੰਦ ਹੈ ਤਾਂ ਗੜੋਲੀ ਖਾਈ, ਦੂਜ ਹੈਕਦਾ ਹੈ ਨਾ, ਗੜੋਲੀ ਬਣ ਕੇ ਰੱਖੀ ਹੋਈ ਨੇ ਉਸ ਦੀ ਵਾਸਤੇ ਪਾਣੀ ਮਿਲ ਗਿਆ, ਅਲੀ ਅਸਗਰ ਤੇ ਅਲੀ ਅਕਬਰ ਵਾਸਤੇ ਕਰਕੇ ਕੋਈ ਨਹੀਂ,
ਉਹਦੇ ਜਿਹੜੇ ਤੇ ਮਸ਼ਕਾਂ ਵੀ ਤੁੜੀ ਦੀਆਂ ਟੁੱਟਦੀਆਂ ਪਈਆਂ ਨੇ ਉਹਨਾਂ ਦੇ ਗਲੇ ਵੀ ਲਾਂਦੇ ਪਏ ਨੇ ਸਭ ਕੁਝ ਹੁੰਦਾ ਪਿਆ ਉਹ ਸ਼ਹੀਦ ਹੁੰਦੇ ਪਏ ਨੇ ਤੇ ਗੜੇ ਵਾਲੀ ਪਾਣੀ ਦੀ ਭਰ ਕੇ ਘਰ ਬੈਠੀ ਹੋਈ ਫਿਰ ਇਸ ਤੋਂ ਇੱਕ ਮਸਲਾ ਹੋਰ ਨਿਕਲਿਆ ਇੱਕ ਮਸਲਾ ਹੋਰ ਨਿਕਲਿਆ ਜੇਕਰ ਹਜ਼ਰਤ ਸੁਕੈਨੇ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨਹਾ ਦਾ ਨਿਕਾਹ ਕਾਸਿਮ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਦੇ ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਹਸਨ ਦੇ ਬੇਟੇ ਦੇ ਨਾਲ ਹੋਇਆ ਹੈ تو مول سنت امام ہوئی نا ان دنوں نے نکاح کرنے تے شادی کر لی امام دی سنت ہے کہ کوئی نہ ہو جگر ہوا تو مول سنت وہ جتنی بیٹھی نے بھاوے جڑا تو جو ہوئے تو بھاوے نہ ہوئے وہ سنت اتنے عمل کر دے اس دنوں دے ٹھیک ہے نا امام نے جو ایسے حالت دے بھی نکاح کر کے دے چڈیا تو مڑ سنت سنت ہوا نکاح حرام بیوی کو جانا حرام تے زنا حلال کیا ہے یہ دین ہے دین یہ چیز سکھائیں دین پاکیزگی سکھائیں مردوں کے واسطے الگ حکم ہے عورتوں واسطے الگ حکم ہے فرمایا قل للمؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم ذلک ازکا لہم ان اللہ خبیر بما یصنعون جو اب لو یہ ہے قرآن ہی کہ کوئی نہیں میرے محبوب ڈنکے دی چوٹ کہہ دیو ایماندار نو یغضوا من ابصارہم غیر محرم سامنے آوے اپنی اکھ لوٹ لو ویحفظوا فروجہم اپنے شرمگاہوں دی حفاظت کرو تاں تہاڈا دل پاک ہو دل دے پاک ہوگن دے دو چیزیں بیان کیتی گیا غیر محرم نو ویکھے نہیں جان بوجھ کے تے اپنی اکھا بند کر لے تے اپنے شرمگاہ دی حفاظت کرے تے تاں دل صاف ہونا اے جاہر پیراں واسطے بھی یہ آیت کریمہ سنن دی یہ دو تے عمل کرن دی سمجھا گے جاہر پیر بھی آسے پاسے رننے والے ہوئے ہوندا انہاں او تے بھی دھیان کرے او بھی سمجھا گئی جی ادھر ٹری ہوئی ہوتی ہے اس واسطے بھی امام حسین رضی اللہ تعالی روزہ ہا کے کوئی نہ یہ جی پنڈ پنڈ جی چائی ہوتی ہے فروڈے ہوتی وہ کس واسطے ہے ہر اس میں وجات سارے گتنے وہ لے کے ٹوری یہ کوئی تو مجھے دسو نہ جو شریعت کے مطابق تو قرآن کے مطابق کوئی عمل تو دسو جدو شریعت کی پاسبانی پی ہوتی شاہ ہست حسین شہن شاہ ہست حسین شاہ ہست حسین شہن شاہ ہست حسین دین ہست حسین دی پناہ ہست حسین سر داد نہ داد دست در دست یزید حقا کے واقف لا الہ ہست حسین بادشاہ بھی ہے بادشاہ دے بادشاہ بھی ہے دی پناہ بھی ہے دین دے پاس مان دی ہے سر دینا منظور کیتا ہے تے ہتھ وچ ہتھ دینا منظور نہیں کیتا جاہل نے ہتھ وچ ہتھ دینا منظور نہیں کیتا حقا کے واقف لا الہ ہست حسین لا الہ الا اللہ محمد رسول اللہ دی واقفیت ہائی تا ہتھ نہیں نہ دیتا اے بسا ابلیس آدم روح ہست پس ہر دستے نہ بایت داد دست کئی شکل انسان والی ہوتی ہے تو شیطان ہوتے ہیں ہر دے ہاتھ سے ہاتھ نہ دیتی جائے سمجھ آئیے ویخ کے دے تو دوست پھر یہ چیز ویخ لے تو انہوں نے ساری کتابیں بھی لکھے ہوئے ہیں حضور بھی وہ کچھ ساری کتابیں بھی ہے کہ حضور صلی اللہ علیہ وسلم میدان کربلا دے وچ تشریف لے گئے انہوں کا خون جڑا وکدا پیا وہ ایک شیشی دے وچ بند کیتا تے اہل بیت کرام دا وہ حضرت ام سلمہ اپنی زوجہ مطہرہ نے ان دے حوالے کیتا تے حضور جڑے تشریف لیا ہے آپ دے سر دے وچ غبار پئی ہوئی آئی تے داڑھی مبارک دے وچ وی غبار آئی تے طبیعت معذور تے غمناک آئی انہوں نے پوچھا حضرت کی ہے کہ میں میدان کربلا کیوں آیا تے آئے خون جڑا ہے نا تے اے حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ لے کے آندا ہے یہ چیز پہلو خواب بیان کیتا نے خواب دے وچ میل نہیں کیا نے دسویں محرم والے دیڑے وہ فرمایا میں روزانہ ویکھدی رہندی سو اس شیشی نوں
اس دیہڑے میں ویکھیا تو اس دے وچ کاروبار جی آئے ہویا خون دے وچ کا جوش جی آئے ہوئے تو میں آخیا آج امام حسین رضی اللہ تعالی شہید ہو گئے تو آل بیت کرام دے خون دا ایک قطرہ بھی زمین تے نہیں پہن دیتا فرشتے نے جیڑا قطرہ یا وہ اپنے ہتھاں تے لے لیندے سن تے یا وہ اپنے بدن تے مل لیندے سن تے یا فرشتے جن تو اس نوں لے جا کے جنت دے وچ محفوظ کر لیندے سن احترام ہا اس عزت ہائی اس خون پاک دی وہ جنت دے وچ بھیجا جاتا یزیدیاں دے خون دی بھی کوئی قدر آئی وہ تو کوئی احترام کوئی عزت وہ وگیا خون اڑندا کہ کوئی نہیں ہوئی پھر یہ بھی ہے کہ ایکو شیر بھکا پیاسا نکلتا ہے میدان دے کر تے ستھریاں لے ہی جڑتا ہے پانچ پانچ سو چار چار سو جڑا ہے تو انہوں رگڑی جاتا ہے انہوں کا خون وگیا اس نال رونی ہوئی میدان کربلا دے زمین دی جتے خون یزیدیاں دا وگیا اتو پٹی انہوں نے مٹی او دی بنائی سجدہ گا اپنے بتھے تلے سجدے کریں دے رہی اس نے اجر میں پوچھے بس امام حسین دے یزید کا خون پجیں دے رہے نے اس نے سجدے کریں دے رہے نے جی کیا دے رہے اسی امام حسین دے مولا نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ کربلا اللہ سازی المکرم وہ کرندے نے کہ نہیں چیتو رکھے ہوئے انہوں نے کہ کوئی نہیں سجدے دے تھان دیتے وہ کتھوں دی مٹی ہے کربلا مولا دی مٹی ہے کربلا دی مولا دی مٹی ہے چلو جی امام صاحب دے نزدیک دے وجہ نال ہو گیا وہ پاک ہو گئی اور انہوں کا خون بھی پاک ہو گیا انہوں دے نزدیک یہ بھی انہوں نے لکھیا ہے کہ امام حسین دی قبر مبارک جڑی ہے وہ تو پجا یا پنجی پنجی میل جڑا نے تو آسے پاسے جڑا بھی اتنے وچ دفن ہو جائے گا وہ بخشیا جائے گا امام حسین رضی اللہ تعالی یہ کلا برکت ہوئی یہ شرم ہوا کہ انہوں نے آسے پاسے جڑا دفنی جاوے وہ عزت والا ہو گیا تو جنتی ہو گیا یہ شرم انہوں حاصل کئی کو ہوا نبی پاک کو ہوا کسی اور کو ہوا قرآن پاک اتنے عمل کر کے ہوا خدا نو راضی کر کے ہویا حضور دی اتباع دے نال ہویا ہے کہ کوئی ہور وجہ اے ملیا اے درجہ ملیا امام حسین رضی اللہ تعالی عنہ تے حضور دے کول ملیا نا اپنے آپ تے نہیں ہے نا حضور دے کول ملیا ہے انہاں دے قبر دی ہے کہ پنجی پنجی میل تک آسے پاسے جیڑا بھی انہاں نے قبر دے وہ قبر دے کول جیڑا اس میدان دے وچ کر دفن ہو جائے وہ جنتی ہو جائے تو حضور دے روزے دے نال جڑا حضور دی قبر دے نال صدیق اکبر دی قبر ہے نال عمر فاروق دی قبر ہے جی اور اس دا نانے دا کی عزت کی تھی انہیں تے حضور دی کی عزت کی تھی انہیں جو آ گئے حضور دے روزے نو اگ لگی کھلوتی ہے دو رکھ دی وہ جہنم دی ڈوری ہے جڑی تے سر دو صحابی سوتے ہوئے نے وہ جہنم دی ڈوری ہے نہیں وہاں حضور صلی اللہ علیہ وسلم دے روزے دی کی عزت کی تھی گئی انہوں نے مقام دی کی عزت کی تھی تو حضور دی کی عزت کی تھی گئی میری گل سمجھ آتی پی ہے نا اوکھا تو میں تھی چنگا تو نہیں منہ لگتا جی میں سچی دس ہاں ایمان ہوگا تو تازہ ہو سی جی آتا ہو سی کوئی نہیں وہ تو بڑے کڑے بیٹھے پھر کتنے لگ پیا یہ وقت کیوں دیتا نے دوستو بزرگو وقت باقی ہے حصول مدعا کے واسطے اب بھی پہچان اپنے رتبے کو خدا کے واسطے کچھ دیکھ محمد مصطفیٰ کے نام پر قربان ہو جانا شریعت کا خلاصہ مغز قرآن جان ایمان انہوں نے ایک پیر نہیں ادھر کیتا ایک ساری شریعت کے خلاف لیا ایک کم نہیں کیتا ساری زندگی دے وچ کر رہے ہوں اللہ جنت نے آخیا غریب غریب میرے ال گلے دی کہ بڑے بڑے تم اندار تو دو زخ گلے دی ربا اور ڈٹ بھی آدھے ادھر ادھر جڑے دلاؤ کہاں ہے جنت ہی اسے تو غریب غریب ایک پہ ہوئے بلال ورگی غلام اللہ فرمایا تینوں فخر نہیں ہے جنت امام حسن تے امام حسین
جنتی جوانوں دے سردار میں بنا نے تے تیرے تے حکومت ہے تے میرے محبوب دے نواسے دی رکھی میں اجن بھائی الحسن والحسین سیدا شباب اہل الجنہ اے انجے نہیں جنتی جوانوں دا سردار بن جانا ہوندا کچھ کی کر کے جانا پوندا رب نو راضی کر کے جاسے تے پھر سب کچھ حضرت امام راضی رحمت اللہ علیہ فرماندے نے جڑے نماز پڑھتے ہیں روزے رکھتے ہیں قرآن پڑھتے ہیں تبلیغ کرتے ہیں قرآن پڑھتے ہیں نفلا پڑھتے ہیں تحیتا پڑھتے ہیں اس واسطے رب بہشت دے سی فرمایا مزدور یہ بیچارے مزدور دوزخ تو بچیا بھی اس واسطے پڑھتے ہیں مزدور نے فرمایا اصل مقصد کی ہے انہوں کا رب دی رضا خدا دی خوشنودی واسطے کر کے نماز پڑھے خدا دی خوشنودی واسطے روزے رکھے خدا دی خوشنودی واسطے زکات دے وے تاں چیز جڑی تو حاصل ہوتی ہے یہ کرے نہیں ہے خدا خوش ہو گیا وہ راضی ہو گیا جنت خود بخود مل جانی جنت کو خود بخود نجات مل جانی سمجھا بھی وہ چیز کرو جس طرح رب تعالی راضی ہو جائے وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا دل وچ گمان بھی نہ لیاؤ جڑے اللہ دے راہ دے وچ کر شہید ہوئے نے وہ مردہ نے یہ دل وچ گمان بھی نہ علم دا سب تو اعلیٰ درجہ یقین ہے یقین تو تھلے درجہ ہے تقلید دا تقلید تو تھلے درجہ ہے زن دا زن تو تھلے درجہ ہے شک دا شک تو تھلے درجہ ہے وہم دا وہم تو تھلے درجہ ہے حسمان دا رب نے ولا تیقن نہیں فرمایا لا تقلدن نہیں فرمایا لا تزنن نہیں فرمایا لا تشککن نہیں فرمایا لا تبہمن نہیں فرمایا لا تحسبن نہیں فرمایا ایدرو آئی تے ایدرو نکل جاوی جلی گل او اے حسمان فرمایا یہ گمان بھی خیال بھی دل دے وچ نہ لے ویا یہ اللہ دے راہ دے شہید ہو رہے مردہ نے بل احیاؤن عند ربہم یرزقون وہ زندہ نے اللہ دے کول انہاں نوں رزق ملدا ایک وابی آ کے اللہ دے نزدیک زندہ نے وہ تے زندہ نہیں نا مگر جے اللہ دے نزدیک زندہ ہوئے تیرے نزدیک مرد ہوئے رب دا دشمن بنے اللہ دے نزدیک زندہ تے تیرے نزدیک مرد ہوئے تے سنتا مٹھا جڑا تے شیطان تے رب نال لے ہوئی نا یہ دو ترہ جڑیاں تے بیماریاں آئیاں وریاں نے ساڈے پاسے ایک گستاخان رسول والی ایک گستاخان صحابہ والی انہاں دونوں کو بچو ادھر کو بچو تو ایمان محفوظ رہے حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ فرماندے سن میں امرتسر گیا تو اتنے ایک بلی تقریر پیا کرے آگے لگا لوکو اپنے مذہب نو دین نو بچایو اعتقاد نو بچایو گھر گھر دے وچ کر نویں نویں فرقے آ پے نے تے نویں نویں مذہب آ پے نے ہر گھر دے جتنے افراد نے انہوں دے نویں نویں مذہب نے ساڈے گھر دے وچ بے میں اسی ترائے برا ہیں تے چوتھی ساڈی ماں ہے پھر ایک برا کے شیعہ ہو گیا ہے تے دوا برا جے رہ تو مرزائی ہو گیا ہے میری ماں سنی ہے اپنا کوئی نہ دسے چار پورے کرنے آسر اپنا کوئی نہ دسے او بہریا حضرت صاحب اٹھی سبحان اللہ میں نے فرمایا اس نے آخیا چار بندے ہیں اپنے ایک برا کا بھی دسیا دوے کا بھی دسیا ماں کا بھی دسیا اپنا کوئی نہیں سنتا یہ وابی ہے تاج پورے ہونا ہوں میں دسا کہ وجہ کی ہے یہ وابی کیوں ہوا دوا برا کا شیعہ کیوں ہوا تریا مرزائی کیوں ہوا تو ماں سنی کیوں رہی یہ کی وجہ ہے فرمایا ایک برا بیٹھا شیعہ کو انہوں نے آدت لائی اس وہ شیعہ ہو گیا دوا بیٹھا انہوں نے مجلس کے مرزائی کے ہو گیا یہ وابی بیٹھے ہوئے یہ ماں نہ کدھر گئی تو نہ آئی وہ پرانا مذہب سنی والا رکھے وہ پرانا مذہب تو رہی جدے جدے بس رب تعالیٰ فرمانا اما یونسی انک شیطان فلا تقوت با ان ذکر مع القوم الظالمین شیطان تو بلا دیتا تو کسی ظالم کو بہ گئے ہو جی جڑے لے یاد ہونے فوراً اٹھی جاؤ ظالم دے کول فلا تقوت تے شیعہ تے ایک مستقل عذاب ہویا
قرآن عذاب میں یہ ایک مستقل عذاب ہے. اللہ تعالیٰ فرماتا ہے قل هو القادر على يبعث عليكم عذابا من فوقكم او من تحت ارجلكم او يلبسكم شيئا ويذيق بعضكم باس بعض انظر كيف نفصل صرف الآيات لقوم يفقهون. رب تعالیٰ فرماتا ہے میں قادر ہاں عذاب تانوں اسمانا تو بھیج دیواں پتھرا دی بارش کر دیواں اگ تانوں تے سٹ دیواں. حضور نے فرمایا یا اللہ اے ساری طاقت تو بائے اے ساری برداشت تو بائے او من تحت ارجلکم دعا عذاب تانوں پیراں نوں لے آواں زمین چلا دیواں زمین دس جاوے پانی نکل آوے اتنا. حضور نے فرمایا کہ یا اللہ اے بھی ساری طاقت تو بائے تریا عذاب آؤ یل بے سکم تنو شیے بنا دے ماں ایک دوے روپے کٹو فرمایا اے اسی نبیٹ لئی سا اے چیز اسی نبیٹ لئی سا ہے ایک دوے نال کھائے کھوئی لئی سا ہے جی او پہلے دو عذاب جے رہن تو او ساڑے کو لٹال تے آہ تریا جے رہن دیکھنا تو سی متھا لا لئی سا ہے تینا نت رگڑ لئی سا ہے او تینو رگڑی بنے ہو انہیں نو تو نہ رگڑی بنے ہو تو سی رگڑی بنے ہو. امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے پرورش کتنے پائی ہے شعبان دے وچ آپ دی پیدائش ہے سن 11 ہجری دے وچ سمجھ آئی 11 مہینے دا فاصلہ ہے امام حسن تے امام حسین دے درمیان 11 مہینے پہلے امام حسن پیدا ہوئے 11 مہینے بعد امام حسین رضی اللہ تعالیٰ عنہ پیدا ہوئے آئی سمجھ. یہ ہارون علیہ السلام دے چند دو پتر جڑے ہیں دونوں دے وچ وی ایو فاصلہ ہے سمجھ آئی نہیں یا اتھے ہے. تو سن 3 ہجری دے وچ امام حسن پیدا ہوئے نے مدینہ شریف سن 4 ہجری دے وچ حضرت امام حسین پیدا ہوئے آئی سمجھ. پھر جنگ جڑی میدان کربلا دے وچ ایک قدر ہوئی ہے 60 مکہ اگو قید چڑھیا. محدث اعظم ساؤنڈ مووی اینڈ کیپ ہاؤس ارشد مارکیٹ والے اب قادری مارکیٹ نزد نیو انارکلی سنی رضوی مسجد جنگ بازار فیصل آباد کی دکانوں میں 1 فروری 2022 سے شفٹ ہو رہے ہیں. یہاں سے آپ بہترین اتریات کیپ امام شریف تسبیحات اور نامور علماء کرام نعت خان قرہ حضرات قوالیاں اور عارفانہ کلام کی آڈیو ویڈیو ریکارڈنگ حاصل کر سکتے ہیں اور آڈیو کیسٹ اور ویڈیو فلم کو USB میں کنورٹ کرنے کا بہترین انتظام ہے. پروپرائٹر قاری محمد نور جمال رضوی موبائل نمبر 03007656299